dit, les autres universités, bah, le groupe des Interfrages Jasmine Ways, on a la journée porte ouverte. T'as les AT et l'AFA, les AT, l'Université de l'Aéronautique et Géomatique, ou l'AFA, l'Académie de l'Aviation, elle forme les pilotes, les agents techniques d'exploitation, l'agent d'escale et mécaniciens avions. Fait les AT en forme des ingénieurs, ingénieurs aéronautiques, ingénieurs géomatiques, on a la licence mécatronique, l'énergie renouvelable, on a beaucoup de filières, on a pas cher budget, on a pas cher. Juste un petit détail pour ceux qui malheureusement n'ont pas eu le bac, ils peuvent venir aussi avec un Hibou parce qu'on a des formations sans bac aussi avec l'AFA. نوال السويسي مديرة الدراسات مسرعية طيران تكنولوجيا. اليوم عنا جورني بورت اوفيرت دونك بوكو دو ورك شوب دي كومبيتيسيون اكسبوزيسيون دو ماتيريال. كيما تعرفوا احنا ليكول نتاعنا تميزت دي فيليير اونيك مش موجودين على النطاق الوطني وفما الافريقي زاد كيما الانتيك ولا جيوماتيك. من بين الميزات الكبيرة اللي تعرفت بها المدرسة نتاعنا هما لي بورس ديتود، خاصة لي بورس ديتود إيراسموس. المدرسة نتاعنا هي شريكة في بروجي في بروغرام إيراسموس، كي أن بروغرام أوروبيان. الطلبة نتاعنا ياخذوا دي بورس ديتود يخرجوا يعملوا كو سوا دي ديتود دو ماستر، كو سوا لي بي اف ام نتاعهم برا. Boursiers, on a beaucoup de partenariats tout autour du monde entier avec des universités internationales très reconnues. Talabamte, on a Mostar Bihon, Felwilayt Motahda, Fi Canada, Felalam Ajmata, ou Akadinir, on a un projet d'accréditation label Race. اللي بيحاول الله باش يرى النور تري بيانتو قاعدين اون كور دو ترافاي توا اللي يخول لنا الدبلوم تاعنا يكون فيه كاريمون لو تامبون على بيل ريس اللي كاين له الطالب مشى قرا في جامعه اوروبيه وخذ الدبلوم هذايا بالنسبه للفيليير ايرونوتيك قاعدين نخدموا عليه توا. الطلبه نتاعنا يواصلوا دراستهم كو سوا دكتوراه كو سوا ماستر في الخارج في تونس ils sont partout في الاندستري بارتنير نتاعنا que ce soit في الميدان الجيوماتيك اللي هو معناها دومين اونيك كو سوا في الايرونوتيك عندنا ليسونس ميكانيك اوتوموبيل زاد عملناو شفنا اول دفعه لي ماستر انرجي رونوبلابل ريزو تيليكومونيكاسيون انجينيور انفورماتيك اوسي. بالنسبه للبريباراتوار السنه عندنا طالبه نجحت قرات هوني في ليزات عامين بريباراتوار et نجحت في كونكور فرونسي سيت اني les grandes écoles françaises. Donc, je termine de reste l'Hansa puis France. Vous avez bien ailleurs genre de formation à l'école d'harmonie des arts. Au revoir.